بىلكەنت ئۇنىۋېرسىتېتى خەلقئارا مۇناسىۋەتلەر بۆلۈمى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلغان ۋە ياۋروپا بىرلەشمىسىنىڭ جان مونېت كىشىلىك ھوقۇق مودېلى دائىرىسىدە ئۆتكۈزۈلگەن سوئال سوراشنى چەكلەش خىتايدىكى ھازىرقى كىشىلىك ھوقۇق ۋە تەتقىقات ئىستراتېگىيىسى ناملىق سۆھبەت يىغىنى 10-ئىيۇل دۈشەنبە كۈنى بىلكەنت ئۇنىۋېرسىتېتىدا ئۆتكۈزۈلدى. سۆھبەت يىغىنىدا سۆزلىگۈچىلەر ئىچىدە ئۇيغۇر ھەرىكىتىنىڭ ئىجرائىيە دىرېكتورى روشەن ئابباس ۋە كوممۇنىزم قۇربانلىرى فوندى جەمئىيىتىنىڭ ئالىي تەتقىقاتچىسى ۋە خىتاي تەتقىقات دىرېكتورى پروفېسسور ئادرىيان زېنس يەر ئالدى. ئۇيغۇرلار ھەققىدىكى تەتقىقاتلىرى بىلەن تونۇلغان ئادرىيان زېنس خىتايدا ئۇچۇر ۋە سانلىق مەلۇماتقا ئېرىشىش ئىنتايىن چەكلىك شارائىتتا بۇ خىل توسالغۇلارنى قانداق بىر تەرەپ قىلىش توغرىسىدا ئۆزىنىڭ كەچۈرمىشلىرىنى ئوتتۇرىغا قويدى. زېنس بۇ پائالىيەتكە قاتناشقان ئوقۇغۇچىلارغا دىكتاتور ھۆكۈمەتلەرگە ئالاقىدار تەتقىقاتلاردىكى مۇھىم ئىستراتېگىيەلەر ۋە ئۇسۇللارنى سۆزلەپ بەردى. خىتاينىڭ تەشۋىقات قورالى بولغان تەڭرىتاغ تورىنىڭ خەۋەر قىلىشىچە، شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش شىنجاڭ خەلق ھۆكۈمىتى بىخەتەرلىك ئىشخانىسى 30-ئىيۇن بىرلەشمە سىن يىغىنى چاقىرىپ، مەركىزىي ھۆكۈمەتنىڭ تەلىپىگە ئاساسەن، ياز پەسىللىك قاتتىق زەربە بېرىش ۋە تازىلاش ھەرىكىتىنى ئورۇنلاشتۇرغان. يىغىندا بەزى رايونلاردا 100 كۈنلۈك تازىلاش ھەرىكىتى نامىدا ئامانلىق تەدبىرلىرىنىڭ يولغا قويۇلىدىغانلىقى بىلدۈرۈلگەن. خىتاي دائىرىلىرى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئاتالمىش تېررورلۇققا ۋە بۆلگۈنچىلىككە زەربە بېرىش نامىدا ئاقلاپ كەلگەن ئىدى. يېقىندا قىرغىزىستاننىڭ مۇئاۋىن ئىچكى ئىشلار مىنىستىرى ئۆكتەبىر ئورمانبېتوف باشچىلىقىدىكى بىر ۋەكىللەر ئۆمىكى شەرقىي تۈركىستانغا بېرىپ، رايوندىكى خىتاي دۆلەت خەۋپسىزلىكى ئەمەلدارلىرى بىلەن ئىككى دۆلەتنىڭ چېگرا لىنىيەسىدىكى قىرغىزىستان ساقچىلىرىغا تەشكىلىي تەربىيەلەش ئېلىپ بېرىش توغرىسىدا كېلىشىم ئىمزالىغان. ياۋروپا ئاسىيا تورىنىڭ 7-ئىيۇل بەرگەن خەۋىرىدە ئاشكارىلىشىچە، قىرغىزىستان ئىچكى ئىشلار مىنىستىرلىقى ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئۇيغۇر ئېلىدىكى زىيارىتى 19-ئىيۇندىن 23-ئىيۇنغىچە ئېلىپ بېرىلغان ئىكەن. ئۆتكەن يىلى ئەنگلىيەدە دۆلەت بىخەتەرلىك خەۋپى ئېلىپ كېلىدۇ دەپ قارالغان مەبلەغنى ئۆتكۈزۈش سودىسىغا قارشى ھەرىكەتتە خىتاي شىركەتلىرى ئەڭ كۆپ نىشان قىلىنغان. يېقىندا بولسا مۇئاۋىن باش مىنىستىر ئولىۋېر دودېن خىتاي ئەنگلىيەنىڭ ئىقتىسادىي بىخەتەرلىكىگە ئەڭ چوڭ دۆلەت تەھدىتى دېدى. ئامېرىكىدىكى ئاقىللار ئامبىرى يەر شارى بىخەتەرلىك ئانالىز تەشۋىقات ئورنىنىڭ قۇرغۇچىسى گاللوفت خىتاي جاسۇسى بىلەن ئەيىبلەنگەن. BBC نىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكا فېدېراتسىيە تەپتىش مەھكىمىسى ئىسرائىلىيە ۋە ئامېرىكا پۇقراسى بولغان لوفتنى خىتايغا پايدىلىق سىياسەت چىقىرىش ئۈچۈن يۇقىرى دەرىجىلىك ئامېرىكا ئەمەلدارلىرىغا پارا بېرىش جىنايىتى بىلەن ئەيىبلىگەن. خىتاي مالىيە مىنىستىرلىقى ۋاشىنگتوندىن ئامېرىكا مالىيە مىنىستىرلىقىنىڭ خىتاي شىركەتلىرىگە قاراتقان باستۇرۇشلىرىنى توختىتىشقا ۋە ئېمبارگولارنى بىكار قىلىشقا چاقىردى. خىتاي يەنە ئۆزىنىڭ ئىقتىسادىي تەرەققىياتىنىڭ ئامېرىكا ئۈچۈن خەتەر بولماستىن، بەلكى پۇرسەت دەپ قارايدىغانلىقىنى تەكىتلىدى.